سیدنا حکیم ابن حزام رضی اللہ عنہ فرمان کن، سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فأعطانی۔ من شت چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چیزے لوٹت، یا رسول اللہ، بدے توشگ موشگی۔ فأعطانی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم من دات۔ ثم سألته فأعطانی، پدا من لوٹت اللہ رسول صلی اللہ علیہ وسلم، پدا من دات۔ ثم سألته فأعطانی، سیمی برا من رسول اللہ انگا بدے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم انگت چہ وتی گنجا اللہ داتگینا کہ آئی دستا منا وژنود۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم داد پہ وتی امت ہر یک فردی انت۔ نو بچار کہ سیدنا حکیم ابن حزامی برکتا امت را چی رست۔ سبحان اللہ۔ فرمان کو اللہ رسول، یا حکیم، حکیم گوش دار، إن هذا المال خضرة حلوة۔ جلوناک، سبز و شاداب، وشتام، شیرکن۔ اے مال ہمے چیز۔ زیبداریں چیزے، مردم توجہ وتی گورا۔ شیرکن وشتامیں چیزے۔ بلے یک شرط ہست ادا۔ فمن أخذه بسخاوة نفس بورك له فيه۔ کسے کہ اے مالا ہنچیں پیمے لوٹیت کہ پہ لیزگی نہ پنڈی، دلمانگ نہ انت، طلب نہ کنت، ہنچو رسیتے، تحفہ رسیتے، ہدیہ رسیتے، پیکج رسیتے، چہ اللہ طرف خزانہ ای چیزے رسیتے، ہر چونکہ رستے بالاخرہ۔